مجيري جي بادشاهي جو خير، مجيري جي بادشاهي جو خير. وسايا، هاڻي دعا گهر ته سڀني جا ويڙها آباد ٿين ۽ مون کي بادشاهي به ملي. کٽ تي نه هتي سولا ويٺا آهيون چپ. ها. بابا، گونگي جي اچڻ جو مقصد آ مان توکي تمام ڀلي ۽ سٺي صلاح ڏيڻ آيو آهيان نه. وسايا، هن گونگي جو ڳالهائڻ مائي ڍڪڻي سمجهندي آ. باقي بابا اسان جي سمجهڻ کان زور آ. ٿورو دماغ ويڙهايو اٿم. چئو ته کڻي عرض ڪيان. بابا جيڪڏهن تو ايڏو دماغ ويڙهايو آ ته پوء تو واري ڳالهه به ٻڌڻي پوندي. سڀئي بک تي ويٺا آهيون. کائڻ لاء به ڪجهه ڪونه بچيو. جيڪڏهن هتان لڏو کڻي نٿا هلي سگهون ته مون کي اجازت ڏيو ته مان ڳوٺ جي ڇوڪرن کي شهر ڪمائڻ جي لاء وٺي وڃان. اتي هلي مشينن تي ڪم ڪندا نه ته مهيني ۾ سٺا ٽڪا ملي پوندا ۽ اتي جڏهن سڀ گڏجي وڃي ڪمائينداسين ته اسان کي جيڪا پگهار ملندي نه اها توهان ڏي موڪلينداسين. پوء توهان جو سڄو ويڙهو خوشي خوشي کائيندو پيو. ٻيلي ڳالهه ڀلي ڪئي اٿئي. پر مون کي اهو ٻڌاء ته اتي سڀني کي ڪم ملندو؟ او ڪاڪا مجيري، منهنجو مقصد اهو آهي ته اتي ڪمائڻ جي لاء ڪم گهڻو آ، رڳو ماڻهو هجن. نه بابا نه، جيڪڏهن اهڙي ڳالهه آ نه ته اسان جي ڇورن کي اوڏي نه وٺي وڃجان. جيڪڏهن مشن جو وات پٽيو پيو آ ۽ اسان جي ڇوڪرن جو ٻوٿ ان جي وات ۾ اچي وڃي ته پوء؟ ڪاڪا مجيري منهنجو مقصد آهي ته اتي ڪم تمام گهڻو آ، ماڻهو آهن ٿورڙا، جي اسان وارا همراهه هلندا ته ڪم ملي پوندن. مجيري اتي ڪمائڻ واري جي وڏي عزت آ، توڙي جو سختي آهي، پر بابا ڪم ڪم آ نه، ڪم ته ڪرڻو پوندو نه، پئسا ته سٺا ٿا ملن نه. بابا تو ايترا سال ڪم ڪيو آ، وڌيڪ ڄاڻين به تون ٿو نه. ڀلا ٻڌ، ڪجهه بچت بچت ٿئي ٿي؟ او ڪاڪا مجيري، سڄو گهر منهنجي پگهار تي هلندو آ نه. هي ڪمائيندو آ، ادي ڪمائيندي آ. ٻيو ڪير ڪمائيندو؟ مان ڪمائيندو آهيان نه. هن جي خبر ڪانه اٿو، هي گونگو سڄو ڏينهن ڳوٺ ۾ ٿڪون کائيندو وتندو آهي، ڪمائيندو آهي؟ ٿڪون، ٿڪون، تون. اهڙو ته بوس ٿو ٿئيس. تو صلاح سٺي ڏني آ. هاڻي سڀاڻي سڀ ويهي پاڻ ۾ صلاح ٿا ڪيون. مان به صبح جو پهچي ويندس پوء صلاح ڪري وٺنداسين ائين نه؟ ها. هي به پٽ سوٽ پائيندو ۽ اها شرٽ بشرٽ هڻندو مٿئون. هلنداسين هلنداسين شهر رڳو منهنجي اجازت ڏي نه. وسايا، ڀلا ايترو اندازو اٿئي ته هي اسان وارا ڇوڪرا اتي ڪمائي سگهندا؟ بابا، هي سڀ ڇوڪرا ڳوٺ جا تيار آهن، توهان سان صلاح ڪرڻ آيون، توهان رڳو اجازت ڏيو ڀاء. ها، هڪڙي ڳالهه آهي. جيڪڏهن هتون سڀ گڏجي ويندو نه ته پوء اتي رهي سگهندو. باقي جي اڪيلو ويندو انهي جو بابا اتي رهڻ مشڪل آ. اهو ڪونه رهي سگهندو. ڪاڪا منهنجي وسايو جو اڪيلو رهندو آ پوء پوء اسان به اڪيلا رهي وينداسين ڇا ٿيندو اسان کي اتي وڃي ڪهڙي راتي ماء اسان کي کائيندي. اوڏي شهر شهر. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.